ایشی پشتا، پدا کمکے کنزاں کنزاں، پدا دگری پشتا، ہنچو ہنچو پہ زمین سرا وترا مشان و درکنان، چہ اللہ رسول مبارکیں دیوان وترا بے بہرش۔ لواطا، مردمانی پشتا چیر بوان۔ فليحذر الذين يخالفون عن أمره، بایدیں کہ ہوشیار ببنت ہما کس کہ اللہ رسول حکم و امر خلاف کنن۔ ہوشیار ببنت، احتیاطش ببی۔ دو چیزے، یا تو نقدینی یا غیر نقدینی۔ ان تصیبهم فتنہ، بوت کنت کہ یک گچلے آیانا ہمے دنیا ءِ چاریں روچی زندگیانی تہا سرا بکپی، گٹش لوپ ببی، یک مصیبتے، یک فسادے، نہ پہ نندگا جاہ برسیتش و نہ پہ روگا راہ۔ ان تصیبهم فتنہ، اے چیزے آیانا ڈاہ و بیم بایدیں کہ درپیش بہ بی۔ ہرچی کنن کسے ہچ نہ گوشی۔ اللہ رب العزت آیانا مہلت دیگا، موقع دیگا اللہ ذات۔ بیت ہما کہ اللہ رب العزت ذات وتی منشا و مرضی و مہربانی۔ اے کلمہ لا الہ الا اللہ دنیا سرا برزیں، جہل نبی۔ و آ روچاں کہ دنیا ہمے خیال کن کہ نعوذ باللہ نوں اے کلمہ نام و توار و ایشی زور و طاقت ما پروشتا، گڑا آ روچا دنیا دگہ برا جندے ہم پشت نہ کپی۔ اے دنیا وجود اللہ بستا، گرہن داتا گوں کلمہ لا الہ الا اللہ۔ آ ہستیں، دنیا ہستیں۔ آ نیستیں، دنیا ہم نبی۔ گڑا آ کساں کہ اللہ رسول اذیت کننت، آ اے چیزا بزاننت کہ پرایاں پیداگیں مصیبت، تصیبهم فتنہ، یعنی یک گچلے و آزمائشے سرا کپی، جنگے بلاہے اللہ رسول، اللہ حکمہ آنی سرا دور دنت۔ او یصیبهم عذاب الیم، یا کہ آیانا سرا کپی یک دردناکیں عذابے۔ دردناکیں عذابے آیانی سرا کپی۔ اللہ حکمے کہ اللہ رسول آیانی سرا لشکر بکن، یا کہ اگر آن اللہ وتی مہربانی و اللہ رسول دعائے برکت اگر اے کار نہ کو، دردناکیں عذاب قیامتی گڑا بے منت۔ 18,000 مخلوقات دیما کہ ہر یک مخلوق چہ دومی جدا ہیں۔ مخلوقاتانی وتی مور یکے، مکس یکے، مدگ یکے، او پس یکے، گوک یکے، ہشتر یکے، انسان یکے، جن یکے، ہمے پیما 18,000 مخلوق دیما موجودگی اللہ تعالی۔ تو اے ادب انت پہ مسلماناں اللہ دین حوالے کہ بایدیں کہ اللہ رسول قدر و عزت کنگ بہ بی و اللہ رسول قدر و عزت کنگ بہ بی پہ امت رندی مردمان۔ اللہ رسول ناما پہ عزت بگرن، پہ احترام بگرن، پہ عقیدت و محبت بگرن۔ صحابہ کرام کہ چہ پیمیں زندے گوازینتا پہ اسلام و اللہ رسول فرمانبری و اطاعتا، منا ترا ہما کنگی ہے۔ ما صحابیانی زیر منت ہیں۔ ہمایانی دستا اللہ رب العزت بنی نوع انسان را قرآن و حدیث دات۔ و ہما دستا کہ قرآن داتا، ہما دستا حدیث دات۔ یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرد و فرمان و عمل و کار و کاربند۔ تو پمیشا بایدیں اے ادبانا ہم مردم رعایت بکن کہ اللہ رسول دین ءِ معاملاتانی تہا ہمیشہ ہمدست بباں، فکرمند بباں۔ کارے چیزے کہ بیت، اگر کسے کہ تبلیغ ءَ شو، کسے کہ جہاد ءَ شو، کسے کہ تعلیم حاصل کنگ ءَ شو، بلے درمیان ءَ ہنچیں مسئلہ جیڑہ سر ءَ کپت، مسئلہ نہیں، وتی ذمہ داران شور مصلحت بکنت و درئیت و بروت واپس۔ بلے اللہ و اللہ رسول فرمان و قرآن پروشگی نہ۔ وصلى الله على نبينا محمد وعلى آله.